مرحبا بكم كامل، نتمنى تكونوا ملاح. اليوم جبت لكم وصفة رائعة نحبها بزاف، بولي aux olives aux champignons. نتمنى يعجبكم. Donc on commence directement par les ingrédients. On aura besoin de 2 blancs de poulet. راح نحتاجو صدر دجاج، des champignons, des olives vertes, زيتون أخضر, de la pomme de terre, une bonne cuillère de moutarde, un oignon, 2 gousses d'ail, بصلة وزوج حبات ثوم، كرسي وشوية ليمون. وهنا عندي زوج علب ياغورت ناتشور. تقدروا تديروا لا كريم فريش في مكانه. اول شي راح نديرو، راح نقطع البطاطا تاعي اون غونديل ونقليها. وهنا راح نحط الزيتون تاعي في كسرونه فيها ماء، نحط له مغرفه صغيره سكر باش نحيلو زياده تاع الملح، نخليه يغلي. انا واش ندير، نجيب لو بلون دو بولي نقطعو اون لاميل، نقطعوه هكذا شرائح. Je prends ma poêle, ma toute nouvelle poêle d'ailleurs que j'adore. نحط شويه زبده، je mets un peu de beurre. نذوب هذيك الزبده اللي حطيتها، je fais fondre le beurre. Ensuite je rajoute mon poulet، نزيد الدجاج اللي قطعته. Je vais ajouter une bonne cuillère à café de moutarde. نزيد مغرفة moutarde. Et une petite pincée de sel, vu que je vais ajouter après les olives. En plus, j'en ai mis de la moutarde, donc j'en mets vraiment un peu. نحط شوية برك ملح باش ما يجينيش مالح بزاف، بما انه راح نحط الزيتون الأخضر والزيت حطيت لا moutarde. Et je laisse mon poulet cuire. Cette étape est vraiment facultative. نزيد شويه توابل. انا هاد التوابل ما يخطونيش، نحطهم في كامل وصفاتي. تقدروا ما تحطوش، تقدروا تحطوا فلفل اسود اللي يحبوا الفلفل الاسود، تقدروا تحطوا كمون. يعني pour les épices c'est vraiment au choix et selon le goût. وهنا نجيب حبة بصل نقطعها مكعبات صغار. attendant le poulet تاعي يتقلى، نجي نقطع البصلة تاعي. لو بولي تاعي راهو طاب. دوك واش ندير، شوفوا طلق كاع لو جو تاعو. C'est pour ça que j'aime bien كي نحط الزبدة. Maintenant qu'est-ce que je vais faire, je vais verser ce poulet dans une assiette et je le laisse de côté. نغطي عليه بلو بابي ألمنيوم باش de 1 يحافظ على الطراوة تاعو، en plus ما يبلبلش. نفس المقلة اللي قليت فيها الدجاج نزيد مغرفة زبدة. j'ajoute le poulet, je vais dire l'oignon. نزيد البصل اللي قطعته. bien sûr vous le découpez vraiment en de petits morceaux، قطع صغيرة بزاف باش بالخف يطيب لكم. et je fais revenir. En attendant, je vais découper mes champignons en lamelles. Vous pouvez les mettre comme ça. Et je garde toujours l'œil sur l'oignon. هنا بعد ما البصل تاعي يذبل، نزيد لي شامبينيون اللي قطعتهم
نخلط. Je laisse revenir environ 3 minutes. خليهم كامل يطيبوا مع بعض حوالي 3 دقائق. هنا ما نزيدش الملح فيك حطيت الدجاج كما قلت لكم باش ما ندير لهمش تمالح كما نقولوا بالقبيليه. j'ajoute le persil. نزيد البرسيل. l'odeur elle est magnifique même si ما حطيت والو بصح ديجا l'odeur تاع الزبده كي تذوب انا نحبها. وكي زدت له البصل هنا le persil. إلا شفتوا بلي vous n'avez pas assez de gras زيدوا شويه زيت زيتون environ 2 cuillères. نزيد هذاك فص الثوم اللي سكرفشتو. هنا je vous conseille تقليو كامل المكونات تاعكم à feu doux على نار هادئه pour éviter يتحرق لكم كلش. ديجا الطياب كامل كي طيبوه à feu doux يجي بنين. نزيد الزيتون اللي طيبناه في ماء اللي غليناه خليوهم يتقلاو حوالي 3 دقائق واحد اخرين. في هنا واش ندير نجيب لو بو دو ياغورت ناتور. je vais diluer un peu à l'aide d'une cuillère. نزيد له حوالي 2 مغارف حليب باش تجي كوميم سائله. Oups, le bol est trop petit. Ici j'ai pris un bol plus grand. نتوما تقدروا تحطوا هذيك الكريمه السائله اللي تجي في لي بواط. تقدروا تحطوا لا كريم فريش. finalement j'en ai mis 2. finalement حطيت 2 كيسان. voilà c'est la texture que je voulais. هنا واش ندير نحط شويه ليمون genre vraiment un tout petit peu. ça sent bon. Je reprends le poulet et je l'ajoute à ma préparation. Je rajoute le poulet avec la sauce bien sûr. نزيد الدجاج الزيتون والفطر تاعنا نخلط. je mélange le tout. je laisse le tout revenir pour 3 minutes. نخلي كل المقادير تاعنا يتقلاو مع بعض حوالي 3 دقائق. maintenant je fais quoi? je vais ajouter le yaourt nature que j'ai dilué dans le lait, que vous pouvez remplacer de la crème fraîche comme je vous l'ai dit. نزيدو هذاك الياغورت اللي خلطته مع الحليب. نخلط بلاحق البارك. نخلط الكل مع بعض باش تجي هذيك الكريمه متجانسه مع كامل المقادير. Et pour cette étape, c'est facultatif. Ceux qui me connaissent savent à quel point j'aime le fromage. Donc je vais en ajouter un peu pour lui donner cet aspect gluant. C'est facultatif. زدت شويه مبشور جبن مبشور تقدروا ما تحطوش برك. انا نحب كي لا صوص بلونش تاعي تجي شغل gluante. نخلط et je laisse le tout mijoter à feu doux pendant 8 à 10 minutes. نخلي كامل هاد المقادير يطيبوا على نار هادئة حوالي 8 إلى 10 دقائق. نخلطوا مليح لاصوص تاعنا باش ما تتحرقش. كي نشوفوها بدات تشرب نطفيو عليها. نزيدوا لها شويه بيرسيل من فوق. Voilà, notre recette d'aujourd'hui est prête. L'odeur est juste magnifique. J'ai décidé de l'accompagner avec des pommes de terre frites. Vous pouvez l'accompagner avec de la purée
تقدروا تديروها مع لا بيوري، تقدروا تديروها مع لي بات، تقدروا تديروها مع لاريكو فير. نتمنى تكون الوصفة تاعنا اليوم نالت اعجابكم. اذا عجبتكم ما تنسوش الضغط على زر الاعجاب وتقولوا لي رايكم في التعليقات. نقولكم الى الملتقى ان شاء الله في وصفة جديدة. مع السلامة. J'espère que la recette d'aujourd'hui vous aura plu. Si vous avez aimé, n'hésitez pas à lâcher un pouce bleu et me donner vos avis en commentaire. Je vous dis à très bientôt pour une nouvelle recette.